ان کان اڳ ۾ آئون گذارش ڪندس گيت جي لاء شريف لغاري کي تو اچ گيت ٻڌائي. اسلام عليڪم دوستن جي فرمائش آهي ته پهرين مون هن مٿي ڪچهري ۾ هڪڙو گيت ٻڌايو دوستن جي فرمائش آهي وري به اهو ساڳي گيت اسان کي ٻڌايو. تو ڪتني خوبصورت هي ڏسي هر ڪو ائين پيو چئي مجهي توني ڪيا پاگل منهنجي تو سان لڳي وئي دل اگر مل جائي تو مجهه ڪو لهي ڳڻتي وڃي خود ڪو پڇي ٿي ويسي مئي جي لهي ڪي جب سي ديکا هي تم ڪو نٿو هن دل تي وس هلي رضائيء تي پڙ باسيو ٿم مجهي بس تيرا پيار ملي تو ڪتني خوبصورت هين ڏسي هر ڪو ائين پيو چئي مجهي توني ڪيا پاگل منهنجي تو سان لڳي وئي دل اگر مل جائي تو مجهه ڪو لهي ڳڻتي وڃي خود ڪو پڇي ٿي ويسي مئي جي لئه ڪي جب سي ديکا هي تم ڪو نه ٿو هن دل تي وس هلي رضائيء تي پڙ باسيو ٿم مجهي بس تيرا پيار ملي. تنا هون آپ روٺاهي تون جاتي سين انشاء الله اي مئي دل the حسرت هي تنهنجي محبت هجي مولا ٻي منهنجي آس ناهي ڪا تون ميري زندگي بڻ جا اها بس ڳالهه ٿي گئي طئي ڪي جب سي ديکا هي تم ڪو نه ٿو هن دل تي وس هلي رضائيء تي پڙ باسيو ٿم مجهي بس تيرا پيار ملي تو ڪتني خوبصورت هي ڏسي هر ڪو ائين پيو چئي مجهي توني ڪيا پاگل منهنجي توسان لڳي وئي دل اگر مل جائي تو مجهه ڪو لهي ڳڻتي وڃي خود ڪو پڇي ٿي ويسي ميڏي لئه ڪي جب سي ديکا هي تم ڪو نه ٿو هن دل تي وس هلي رضائيء تي پڙ باسيو ٿم مجهي بس تيرا پيار ملي هتي سهڻا هزارين ان ميري دل ڪو پسند هي تو سم لو ون سم لو ٽو آئي لو ون ڊي ڪريو منهنجي دل تو لئه آهي تري. ته ڪيسي حور ڪيسي پري مينون تو سهڻي لگدي هي ڪه جب سي ديکا هي تم ڪو نه ٿو هن دل تي وس هلي رضائيء تي پڙ باسيو ٿم مجهي بس تيرا پيار ملي تو ڪتني خوبصورت هي ڏسي هر ڪو ائين پيو چئي مجهي تو ني ڪيا پاگل منهنجي تو سان لڳي وئي دل اگر مل جائي تو مجهه ڪو رهي ڳڻتي وڃي خود ڪو پڇي ٿي سيني جي لئه ڪي جب سي ديکا هي تم ڪو نه ٿو هن دل تي وس هلي رضائيء تي پڙ باسيو ٿم مجهي بس تيرا پيار ملي چوي ڏي ٿو ظفر سهڻا تيري يي مست جواني هي جسي خوابان وچ آندي سي وهي تو روپ ڪي راني هي وسارجي ٿي وڃي منهنجو خدا سي اور مانگو ڪيا ڇڙي پي دل منهنجي هي هي ڪي جب سي ديکا هي تم ڪو نه ٿو هن دل تي وس هلي رضائيء تي پڙ باسيو ٿم مجهي بس تيرا پيار ملي رضائيء تي پڙ باسيو ٿم مجهي بس تيرا پيار ملي. هاڻي فقير چوي ٿو ته مون کي اهو ٻڌاء ته ڀئي هن ملڪ ۾ هيڏي سڃ ٿئي ڇو آهي؟ اهي جيڪي نيلامي ڪپڙا پايو مٿن اگهاڙا اتي به هلندا وتن، جن جا مائٽ پيا ڳالهائيندا هئا هيان ۽ هوان، ان جا پٽ پيا ڳالهائين تان ۽ مان. هاڻي ڪو وڏو ماڻهو گڏجي تنهن کان پڇا ڪريان ته هيڏي سڃ ڇو ٿئي آهي؟ پر ماڻهو وڏو گڏجي ئي نه. نيٺ چئي ٿو دل ۾ هٿرادو ٺاهي مون کي ويهڻو پئجي ويو. هٿرادو جو دل ۾ ماڻهو ٺاهي جهونو ويهاري ان کان پڇان ٿو. فقير پڇي ٿو، جهونا هن جوء ۾ مون کي مليو آهين مس، پوڙها تنهنجي هن پٽ جو مون کي ڏي ويهي ڏس، ٿي وٺا هن مينهن ملڪ تي ٿي هوا سٺي وس، هي وليون چڙهي ور وڻن تي ٻيا ڪيڏا ٿيا هن ڪک، کيٽ ٻنيون به کاشا ٿيا هن ڏاڍي چڀڙن مڱن به چس، اڳي ڀاڳيا اچي ويندا هن ڀونء ۾ ڪي جوء جهليو هي جت. اڄ ڏسان ڪو ٿو ڏهرن ۾ ڪي رڏا تنهن جا لڪ. اڳي عورتون بيٺيون هيون اجهوڙن ۾ ڪي رڍون منجهه رهٽ. اهي 13 رڍون بيٺيون ترائي تي سي به ڳتيون اتي ئي گپ. اڳي ٻاڪري ڌڻ جو دنگي ڪو هوندو هو نا ڏاڃين مٿي ڏهٽ. اهي پاڻو ڏٺا اٿم 15 سي به ڪي ويجهي ئي گهرن وٽ. اڳي ڳائو مال پهرندو ڳوٺن منجهان هوندا ڌرڄن جا ئي ٽرٽ. اهي ڍور ڏٺا اٿم ڊٻن تي سي به ڪي اڀرڙا ئي اٺ. اڳي اٺيون جڏهن ڏيون اوارن تي ڪوڏر the لڪن منجهان لٽ. اهي پنج اٺيون ته ويون پاڻي پيئڻ سي به ڪيون وٺيو هي گس. اڳي چريون مٽر ملڪ ۾ ته پيا وڄندا ها واڄٽ. اها ٻڌم ڪانه ٻولي ويا ڪي ڪڙڪن به چڙهي ڪٽ. اڳي پرهه جو اچو ته پاڻي ڀرندا هوندي کوهن مٿي خلق. اهي پوس به الائي ڪيڏانهن ويا نڪي ورندڙ ڪا ڏٺم ورت. اڙي ڪيڏانهن ڀاڳيا ڀون ڇڏي ويا اي پالهو ڪري سڄو پٽ. اڳي ڏڪار پوندو ڏيهه ۾ تڏهن ڪندا هئا سانگ سلٽ. هڪڙا گاهه وڃيو چرندا ها گجرات جا ٻيا ڪاهي ايندا هئا ڪڇ. اهي مرد به سڀ مٿير هئا ڪي اڻموٽ ۽ الهٽ. تنواريون اچي لهندا تڙن مٿي ڪي ڌراڙ سڀ دوڌٽ. اڄ رڙندا اچن رڍن پٺيان سي به ڪي ننڍيرڙا ۽ نسٽ. اڳي مرد هتي جو ملهه وڙهندا وجهندا ٻولا هڪ ٻئي کي ٻک دسيو وجهندا ڌوڙ ۾ ڏئي سندري کي به سٽ وچي هڻي وارو کڻي ڪيرائيندا ڪا پٺن ڀر پربت اهي پس ڏوهيو ڪيرياتن جا سي ڪندا هئا چرڙيون چٽ مٿان وارو ڪندا هئا وسرائڻ سان ڏيئو ٿيندا هئا اڇ اڄ لسي جهڙا لوهن ۾ سي وطن چٽيندا چپ. اڳي کير ورهائيندا پنهنجي خوشين سان وڃيو ڏيندا هر ڪنهن جي هٿ. اڄ ڏوهيو نٿا جن ڀري کي لاچار واري کي به لپ. ڪي وٽ وٽ وڃ ٿو سڀ منهنجون ٻڪريون سڀ ٽوٽل ڍوڪيون آهن. جڏو اڳي يارهيون واريندا يا پير جون جتي ڀاڄيا ورهائيندا هئا ڀت، اهو ته وهم وجهي ني واهه پير اچي نازل ڪيو عنايت. جڏو اڳي وڏا اچو ويندا هئا وٿاڻن ۾ پوء ڪندا هئا رهاڻون رس. اها ته آهي ڪانه الله بشڪ چوي اڄ ني ماڻهن ۾ محبت. مون کي ڏي تون حال حقيقت، ٻنهي مرد تنهنجي ملڪ جي. هاڻي فقير کي اڳيان هو جهونو جواب ٿو ڏئي. چئي ٿو، ميان منهنجي ملڪ جي آئون توکي ڪهڙي ڳالهه ٻڌائين ڳائي، او جيڪي وسريل سورن ورهين جا سي وڌا اٿئي جل به جاڳائي، تون به سگهڙ اچي لٿو ۽ سنڌ کان تو پنڌ به پڇائي، هاڻي ڪهڙو ڪنڌ ڪڍايان آئون توکان گوهر گسائي، پر قصو ٻڌجي ڪن ڏئي تون به داناء دل لائي. ڏس ته مالڪ ڌڻي ملڪن جو هو الله پاڪ آهي، قادر پنهنجي قدرت سان ڪئي ٺاهه ڇڏيان ٺاهي، ڪٿي سڌي زمين ساري ٿي ڪٿي واهه ڇڏيئين واهي، ڪٿي پهڻ چپل جهنگ گهڻو، ڪٿي ڇڏيئين هي ڀٽون بنائي، تنهن تي ڪئين جيت جتا مان جانور پيو ني ڌرتي مٿي ڌڪائي، ڪئين مال ماڻهو پکي پکڻ هو ٺاهيو پاڻ ڦٽائي، روزي هٿن سان پيو هر ڪنهن کي. هو رازق پاڻ رسائي، هن حڪومت سڄي کي پيو حاڪم پاڻ هلائي، هي ٿورو ملڪ ٿر جو، اسان کي ڏنو ني والي ويرائي، چي مال اٿان منهنجو، چارجو ڌنار دل لائي، سدي پارائي جا سويريون، هني سان پيار وڏائي پائي، پاڻي نه هجي پڌرو، ٿرجو کوهه به کڻائي، ڪڍي پيار جو ڪوسن سين، ۽ ورتون منجهه وڙائي، اها محنت مزوري مال جي، سا وجهس پاڻي آئون پڄائي، باقي کير، پس، گيهه، گوشت، اهو وري اٿئون خاص کاڌي لاء، پوء اسان مغرور هئاسين انهي مال تي، اسان کي وڌو ڀانئيان ڀلائي، جڏهن چوڏهين سن جي چال ڦري، اسين وياسون رخ مٽائي. اتي ابليس به اسان سان تنهن ڏني لڙائي لائي، هن چغل وڃي چئي ڏنو، تنهن ٻيڻو ٻڌائي، هو گانڊو تڳي ويو گلا خور، تنهن اسان کي ڏنو رب به رسائي، پوء قهار جڏهن اچي رب جو پيو، تڏهن وڌئين اسان جي مت به مونجهائي، پوء اسان مونجهي پياسون انهي مونجهاري ۾، تڏهن وڌاسون پنهنجا پٽ به پڙهائي، پوء پٽ جڏهن پڙهي پاس ٿيا، پنهنجو قلم ڪمائي، پوء مڃيائون ڪونه اسان مائٽن کي، وڌئون اسان جي دل به دکائي، پئسا اچو وٺن اسان پوڙهن کان. دڙڪا جو دٻائي، ڪپڙا پائين وڏي قيمت وارا، سٺا سپائي، لڙڪي چڙهيا لارين تي، هليا للڪارون لائي، صحيح وٺي صاحب کان، آيا ليٽرون لکائي، آرڊر وڃي ورتون اي سي کان، رشوت ڏئي ريجهائي، چيون نوڪري ڏيو ۽ ننڍن کي ڇڏيو جلدي سٺي جاء، اهي 50 سال وارا پوڙها سي ڇڏيو هاڻي ڪنهن لهه سهڻ لاء، ادا هاڻي ڪو پٽيالو ڪو پوليس ۾، ڪو پيو صوبيدار سڏائي، ڪو ٽيواٽي تي ٽل ڪريو. مڙئي پيو هوٽلون هلائي، ڪو دڪان رکيو تڙي مٿي، پيو نڀاڳو نٽائي، ملڪت سان مائٽن جي، ڇڏيئون خورچي سڀ کوٽائي، ڳهه اسان جا رکي ڳهن ۾، سي ڇڏيئون گيهن منجهه گچائي، مال اسان جا. پنهنجا ڪارائي مزورن کان، سي سڄو پيڙن منجهه پڄائي، پوء ڍوڪيون سوائون سڃ ڪري، ڇڏيئون ڪل ڪهائي، اڄ هنيو هٿ مٿي تي، هي ويٺو ڪريان هاء هاء، الله بخش ڪري اولاد کي، ڄرو سائين پاڻ سمجهائي، اڄ اهو حال آهي ادا انهي 15 سال واري پٽن جو. جي پٽ به ويجهو بيٺو سو هليو آيو. جنهن مهل بيت جو اتي رنگ ٿيو ته اهو حال آهي 15 سال واري پٽن جو. پٽ اهو جواب ڏي، اسان جهڙو ڪو نڀاڳو هو نه. جي 15 سال واري پٽن جو آهي ڪل ناهي ڪا، رڳو گوڏون مجو قسم ٿئي اسان گهڻا ڪيو گلا، پيري ۾ اوهان پڙن کان يا سوٽ ڇڏي ساڃا، آهن ڪونه اوهان ۾ ڪي هاڻي حوصلا، ڪن اوهان جا ڪارن ۾ هاڻ ڪڙهي قابو ٿيا. نه سڻو نه سمجهو، ويٺا نه ڪيلايو نيا، ڏيئي ناس نڪ ۾ وري چايو اکين کان به انڌا، اڄ لڏندا وتو لٺ مٿي ته پيا مرو مال لا. اڙي ۾ مال واڳي ماري وڌو آهيان سدائين سورن جا، موڳا هلندا مان مال ۾ جهڙا هجي جانور جهنگل جا، ڪهڙو عقل ڪهڙو علم ۽ ٿو آ مڙئي ماڻهو ٿيا، چاريو واريو ويهاريو ڇڏندا ويس ته گهڻا ڏسيو ڪا، پوء ستا پيا هوندا سينن ۾ ئي پايو خاص خفا. پوء گهڻا ته نانگن برن اتي نيوڙي ڇڏيا، باقي ڪي رهڙ کوڙ رهيا. ان لاء ته اوهان اتي سدائين پئي سڪيا. ڪهڙي به سڳوري ڏينهن جي سڌ اوهان کي، ڪهڙي عيد اوهان لا، ڪهڙو روزو، ڪهڙي نماز سا وري پاڪائي سان اوهان پڙهندا، ڪهڙي ڪل اوهان کي هئي ڪلمي جي ۽ ڪهڙي ٻاگهه اوهان ٻڌندا. اڄ ڪريايو اچي اسان جي ڪنڌ مٿي، جڏهن هو رهڙ کان به رهيا. اسين کائون اوڇا کٽ چڙهيا، اهي ٻيڻا ٻوڙ پلا، کائي اسين کوٽائينداسون مال اوهان موذين جا. اوهين توبهان ڪريو تڏهن تي پوڙها هجو ته پيا وٽا پيو ويٺا هجو ڪي روئيو رب جا عرض ويٺا ڪريو الله کي ڪو سولو ڪرنا سا ٻلي اوهان کي الله چوڻ پاڻ سان ئي کڻي پنهنجو ڪري. پيء چئي ٿو ابا پاڻ کڻي پنهنجو ڪندو پٽ تون ساريندين منهنجا سک هي مال سڀ مري ويندئي پويان توکان پٽ هي ٽپڙ ٽاڙي ٽٽي ويندا ويندا ڏٿا کائي ڏٿ. ڪهڙا اچا اڻائيندين، تون سنا ڪتي سٽ، ڪهڙيون ڪترون کڻي وڃي ڪتريندين، تون پيلري ٻن جا پڇ، ڇڻي ويندا ڇيلن جا، ڄنڊا اتي ڄٽ، ريڍو مال رلي ويندو، ٻيو ڀوري ٿيندو ڀڄ، اڙي ڇورا توکي ڪا ڇڪي رهي آهي، متان ناناڻڪي نک، تون ٿيون ۽ ڪهلو ڪم جو، لڳي جڏهن لک، ڪير هي پهون پارائيندو، ويندا ٻڪر به رلي ٻٽ، ڪير کيڄون هڪليندو کوهن تي. اصل منجهان ات، اڙي ڇورا توکان ڇڏائي وينديون، اتان گڏهيون به ڏيئي گهٽ. اڙي اٺيون اڌيون ٿي وينديون اڃ منجهان، ٻيا اڀرا ٿي ويندا اٺ. ڪير کيٽ کيڙيندو، پاڻ وٽ ٻيو جوڙو نڪي جت. ڪهڙو وري ان آڻيندين، کڻي تون ٻني منجهان ٻڪ. ڪهڙي اٿئي راهي راڄ سان، جيڪو سڏي ڏيندئي سپ. هينئر توهان کي امداد ڏيئي، انهي بينظير ڪڏائي آ بک. پر ڪيترو کڻي کارائيندي اها مائي اوهان کي مفت؟ هن ملڪاڻي ماري وڌو آهي، جي جوڙي ٻڌائي آ جٺ، ٻيلي کڻو ٻڪ، ته اسين هاڻ هن دنيا مان هليا وڃون. پٽ به چئي هليا وڃون، دنيا مان اوهان کي جهونا ناهي جهل چي، اوهان کي جهلي ڪير ٿو، ڪم کڻندي وڃو ويٺا آهيو. چئي ٿو هليا وڃو، دنيا مان اوهان کي جهونا ناهي جهل، ڇو پئي سڙندا سورن ۾ خالي هتي ئي کل، رڳو گهاڻا ٻجو گلا جا ۽ ويٺا آهيو ورتل. اهڙو مائٽن جو به اسان کي مٿي تي، سو کپي ئي ڪونه کلل. تون ماٺ ڪر وڏو ماني کا، پوء ملئي ڪنهن مهل. پوء رکي سکي به رهڙيو ويٺو هج، توڙي هجنئي ڪا پارو ٿي ۽ پسيل. نڪي بحش ڪجين ڀتلا، نڪي ڳنڌڻ لئه ڪو ڪل. تون ڏاڍو مڙس ۽ ڏيل جوان، وڙهندو ۽ مردن ساڻ مل. پر جي ٻک وجهندين ڪنهن ٻلي کي، سا ڀرندئي پٺڻ ڀريل پل. تو عمر سڄي آبادي کاڌي، تنهنجي ڍولڻ ڏيهه تي ڍل. ڪري پيو اٿئي ڪنڌ مٿي. ڪرس سندو ڪر ڳل، مڃ رضائون رب جون، تون هيڻون ٿي تي هل. اسين 15 سر وارا پٽ، ۽ اهي ڪي نڀاڳ ۽ نل. اهڙو طعام کارائينداسون طرز سان، ڀڃي ڪو ڀڳل، جو گران ساڻ گش چوندين، جهڙو مهيني جو مل. پر ٿئي ٿو خوف خدا وگهري بچيون اهڙي ڀل، هي مرد پيو آ منجي تي تنهن ۾ ڪهڙو راز رکيل. الله بخش ڪنهن ڳالهه جي يار ڪنهن کي ناهي ڪل. وري شهمت اسان کان شل هو وڏي سج وٺي وڃي. پيء چيو ته ابا وڏي سج وٺي ويندو پٽ جو ٿيو اچي بيزار ٿيو ۽ ڌاڙي پوئين رهندي پٽ تو ۽ هٿن ساڻ هاري پر جيسين داڻو منهنجو هوندو نه ڌرتي مٿي رهي روز ڪاري اها کائي جڏهن کٽائيندس پوء ملائڪين ماري سٽي ساهه ساهت ۾. هو ٿيندو روانو راهي، باقي ميت پيو هوندئي منجيء تي، تنهنجي ڏئي ترڪ جي تياري، پر ڪهڙا کفن کڻي ايندين، تون مون لاء جوڙي وٺي جاڙي، اهو ڏيئي کٿو کفن، ۽ منهنجو ڪلي جنازو جاري، قابو ڪري قبر ۾، ٻي واريندين مٿان واري، پوء ڪهڙا تون منهنجا ڪانڌي کارائيندين، ڪهڙي ڪندين ماني موچاري. اتي چئبو يار هن 15 سال واري پٽ ڪان جي ڌرم ڄاپي مان ڌي ته به نياڻي نيڻ ٽمايو پئي ڪريان زالڻ ساڻ زاري اڄ ڇوري ڪريو مونکي ڇڏيو وڃي تي بابا بيزاري اها سوڀ منهنجي سر کي هئي ڏاتاري ڪان ڏياري اهو راز سڄو رب جو جنهن جي جوڙيل جنساري ٻيا وڏا ڪڏ ويا هليا جيڪي آ منهنجا سن ۽ ساٿاري رهيو ائين آئون هيڪڙو جيڪو پيو آهيان هن پاٿاري هڪڙا اچي پاسا پيڙي جهليا ٻي هئي اٿم ڀيلي بيماري. پر مون موئي کان پوء ويندي ته سڃ ٿي ساري، هي لڳي ويندو ٿرٿلو ٿر کي، اهي ڀٽون ڇڏي وينديون بهاري، اهي وڻ ٽڻ واس ڇڏي ويندا، نڪي تي ٽهڪ نه لوندي ٽاري، اهي ساوا گاهه سڪي ويندا، ٻي متان وري ويندن واري، اهي کيت ٻنيون به خوشيون ڇڏي وينديون، نڪي ڪن اوڀر اوساري، اهي مٺا کوهه ڦري کارا ٿيندا، ڪيڏانهن ويندن اهو پاڻي به پاتاري، اوهين روئي اڳيان رب جي، ڪريو توبهه زاري، ڪڍي ڇڏيو قلب مان. اوهين ڀاڳيا گلڪاري، ٻڌي عرض الله بخش جو، ڪريو هاڻي هوشياري، پاسي ڪندو هو مالڪ موچاري، جو هونداسون ڀاڳيا حوالي بيس جي. منهنجي ساڄي پاسي ويٺل سنڌ جا سگهڙ ۽ ڪي ٽي اين جي ٽيم، سامهون پنڊال ۾ ويٺل. ملڪاڻي ڳوٺ جا محبوب ماڻهو ۽ آس پاس کان آيل دوستو! آئون ڪافي چڪر اڳ ۾ اچي چڪو آهيان. اچڻ جو سبب منهنجو وڏو منهنجو دوست آهي جناب مولوي محمد خان ملڪاڻي ان جون مهربانيون آهن جو ان جو عشق مون کي الائي ڪڏهن کان هتي آندو. طرفان 24 جنوري سن 2010 تي درياء جو ڏهاڙو ملهايو ويو هو. شاعرن شعر چيا ۽ گلن جون ڀيٽائون درياء کي ڏنيون ويون. مسلمانن عبادتون ڪيون ۽ هر ڪنهن مذهب وارن پنهنجي حساب سان درياء کي ڀيٽا ڏني ۽ شاعريون چيون. مون به هڪڙو سنڌو درياء تي ان دور ۾ بيت ٺاهيو جيڪو اخبار ڏي مون موڪليو هو پر الائي ڇو ڪونه کنيو. مون عرض ڪيو هو ان دور ۾ ته آيو سنڌو آيو آيو هتان کان يا هتان کان. سنڌو درياء جا مختلف وهڪرا آهن، لازمي سنڌو درياء ايندو ته آيو سنڌو آيو آيو هتان کان يا هتان کان اوهين ڪين سنڌي گهٻرايو آيو هتان کان يا هتان کان هي بدليو منڊل وايو آيو هتان کان يا هتان کان هاڻي جلدي وک وڌايو آيو هتان کان يا هتان کان. هي شينهن ستل گجگوڙ ڪندو، پوء حملا تابڙ توڙ ڪندو، سو خوشيون آڻي کوڙ ڪندو ۽ محبت وارا موڙ ڪندو، سو وڇڙيل وانگي جوڙ ڪندو، هاڻي گيت خوشي جا ڳايو آيو هتان کان يا هتان کان، ڪين سنڌي گهٻرايو آيو هتان کان يا هتان کان. ڪٿان کان؟ لداخ وٽان لڙگهاٽ ڪندو، هي ڪوهن تان ڪڙڪاٽ ڪندو. لداخ وٽان لڙگهاٽ ڪندو، هي ڪوهن تان ڪڙڪاٽ ڪندو، هي گلگت مان گهڙگهاٽ ڪندو، هي سير ڪندو سرڙاٽ ڪندو، پوء چشما تي چرڙاٽ ڪندو، پوء ڊيم تنهنجو ٽڙڪاٽ ڪندو، هاڻي بند ڀلي ٻڌرايو آيو هتان کان يا هتان کان، هاڻي ڪين دلي گهٻرايو آيو هتان کان يا هتان کان، ڪالا تي هي ڪڙڪي پوندو، ٿل توهان جو ٿڙڪي پوندو، ڀوتارن تي ڀڙڪي پوندو، ڏاڍن تي سو ڏڙڪي پوندو، لالچ وارو لڙڪي پوندو، سنڌين جو سرمايو آيو هتان کان يا هتان کان، اوهين ڪين سنڌي گهٻرايو آيو هتان کان يا هتان کان. سکر وٽ سو ساهه کڻي پيو. سکر وٽ سو ساهه کڻي پيو، ويري پنهنجا روز ڳڻي پيو، صبر آهي هاڻ گهڻي پيو، اندرو اندر ڪٽ هڻي پيو، قهرين لاء ڪن بڻي پيو، گوڙ وڏي گرمايو آيو، هتان کان يا هتان کان، هوي ڪين سنڌي گهٻرايو آيو، هتان کان يا هتان کان، هي آيو درياء آيو آيو، هتان کان يا هتان کان، اميد گهڻي جي نام منجهان، سو وهندو شوري ڄام منجهان، هي خبر خاصو عام منجهان، هر شهر منجهان هر گام منجهان، سو ڌوڙ ڪندو ڌوڙ ڌام منجهان. جنهن کاري کي کارايو آيو هتان کان يا هتان کان هاڻي دين سنڌي گهٻرايو آيو هتان کان يا هتان کان. هي جام وڏيرا جهيڻا ٿيندا هرڙ حرامي هيڻا ٿيندا ٽهڪ غريبن ٽيڻا ٿيندا ٻڏي جا ير ٻيڻا ٿيندا رب هاڻي فرمايو آيو هتان کان يا هتان کان هاڻي دين سنڌي گهٻرايو آيو. هتان کان يا هتان کان. ڇو ته ڀت ڌڻي يا ڏني بشارت سچو ٻوليو سنڌ سلامت. ڀت ڌڻي يا ڏني بشارت سچو ٻوليو سنڌ سلامت. حيدر جي پڻ آهي حڪايت احمد ملاح ساڻ مهارت. ير نظم ۾ فرمايو آيو هتان کان يا هتان کان گهٻرايو آيو هتان کان يا هتان کان هي آيو دريا آيو آيو هتان کان يا هتان کان. سائين وقت ڏاڍو تنگ آهي بس اسان جي ماٺ چپ وقت ڏاڍو تنگ آهي بس اسان جي ماٺ چپ جا بجا ٿي جنگ آهي بس اسان جي ماٺ چپ اي ڪي ڪٿي ۽ ڪي ڪٿي پيا روز ماڻهو پيا مرن سئو کان چڙهيل انگ آهي بس اسان جي ماٺ چپ وقت ڏاڍو تنگ آهي بس اسان جي ماٺ چپ. Dish, V C R, T V, tape تي گانا گندا اهو سڀ کرڻ جو ڍنگ آهي بس اسان جي ماٺ چپ وقت ڏاڍو تنگ آهي بس اسان جي ماٺ چپ چرش، هيروئن ۽ آفيم ٻيو شربت شراب او ڀينگ ڪئي هت ڀنگ آهي بس اسان جي ماٺ چپ وقت ڏاڍو تنگ آهي بس اسان جي ماٺ چپ. ٻه دليون ٺهڪي ٺريون مس ۽ وري يارو وچان. ٻه دليون ٺهڪي ٺريون ۽ مس وري يارو وچان او ٽين اڙائي ٽنگ آهي بس اسان جي ماٺ چپ وقت ڏاڍو تنگ آهي بس اسان جي ماٺ چپ ڪي کلن پيا ڪي روئن پيا ڪي اگهاڙا ڪي ڍڪيل هي سڀ رنگي جو رنگ آهي بس اسان جي ماٺ چپ وقت ڏاڍو تنگ آهي بس اسان جي ماٺ چپ وقت ويو گذري گهڙي ۾ ڇا چوي کوسو خليل. وقت ويو گذري گهڙي ۾، ڇا چوي کوسو خليل، هي سڀ ننگي تي ننگ آهي، بس اسان جي ماٺ چپ، وقت ڏاڍو تنگ آهي، بس اسان جي ماٺ چپ، جا بجا ٿي جنگ آهي، بس اسان جي ماٺ چپ. ملڪ سڄو وين ڪري هضم، واهه وڏيرا تنهنجا ڪم. ملڪ سڄو وين ڪري هضم، واهه وڏيرا تنهنجا ڪم، شڪر خدا جو ميمبر ٿي وين، ميمبر ٿي امداد کائي وين، امداد کائي ڏاڪار ڏنئي، اوڪرايون ڏنئي، پيٽ کنيئي، ڏند کوٽيئي، اسڪول کائي وين، بلڊنگ کائي وين، فرنيچر کائي وين، ڪمپائونڊ وال کائي وين، دريون دروازا ڀيم کائي وين، اشر کائي وين، ڍلون کائي وين، اي زڪواتون کائي وين، واٽرن جا موڳا ڀڃرائي، سوئي گيس ٿي وين، پاڻي وارا تلاء پي وين. تون بجلي کائي وين، ٿنڀا کائي وين، وائرون کائي وين، ٽرانسفارمر کائي وين، ميٽر کائي وين، فٽنگ کائي وين، zero, 60، 100، mercury, tube light, current کائي وين. روڊ کائي وين، رستا کائي وين، روڊ کائي وين، رستا کائي وين، جهڏي کان وٺي پنگري وارو رستو به کائي وين. روڊ کائي وين، رستا کائي وين، پٿرن واريون ٽڪون کائي وين، جهاڙو بجري کائي وين، موريون کائي وين، ڀرايون کائي وين، ڍرائي وارا ٽريڪٽر کائي وين، اڳين ڪيئن وارا ٽريڪٽر کائي وين، رولر کائي وين، کائي وين تون ڏامر جا ڊم، واهه وڏيرا تنهنجا ڪم، هي ملڪ سڄو وين ڪري هضم، واهه وڏيرا تنهنجا ڪم. هي ڦاٽي پوندئي بڀ وڏيرا، مال کائي وين سڀ وڏيرا. ڦاٽي پوندئي ڀڀ وڏيرا، مال کائي وين سڀ وڏيرا، وونٽن ويلي صبح سويلي، صبح سويلي، هر ڪنهن در تي، هر ڪنهن در تي، هر ڪنهن گهر تي، وونٽن خاطر پاهين جهاتيون پٽڪا لاهين پلانب پوتيون، وونٽن خاطر پٽ اسان جو ناهين پو تون مٽ اسان جو، او آهين پو اڙ لڀ وڏيرا، مال کائي وين سڀ وڏيرا، ڦاٽي پوندئي ڀڀ وڏيرا، مال کائي وين سڀ وڏيرا. هي ڪرسيون ورتئي سستيون سستيون، موج ڪري وٺ مستيون مستيون، جاڳيون سنڌ جون هستيون هستيون. تنهنجون ٿينديون پستيون پستيون، تنهنجون ٿينديون پستيون پستيون، پوء شهري جاڳيا بستيون بستيون، ٿيندا توسان چڀ وڏيرا، مال کائي وين سڀ وڏيرا، ڦاٽي پوندئي ڀڀ وڏيرا، مال کائي وين سڀ وڏيرا. توهان جون مهربانيون. وطن کي جيڪي زنده رکيو اچن. آئون دعوت خطاب ڏيندس رمضان چانڊيي کي ته هو اچي پنهنجي سگهڙ واري انداز سان منفرد انداز سان پنهنجا گيت پيش ڪري. رمضان چانڊيو. اسان جي سنڌ جو هڪڙو صوفي درويش شاعر آهي ۽ اسان جي درٻار مان اهو آواز آيو، وحده لا شريڪ له ائين فائق فرمايو، ڇو توبه ڪريو تسبيحون پڙهين تون عاشق اجايو. ڇو توبه ڪريو تسبيحون پڙهين مون چيو نه ڪي چاهيو اعوذ بالله من الشيطان الرجيم تو بي ڪائي بنايو بسم الله الرحمٰن الرحيم تون آهين سگهه ۾ سوايو اهدنا الصراط المستقيم توکي پاڻ ڌڻي پهرايو الحمد لله رب العالمين توکي مولا مرتايو سر پنهنجو ساوڻ چئي ٿو ڪوئي آ ڪمايو اتي هو آزمايو مونکي هادي پنهنجي هٿن سين. الله جي عاشقن جا ته ڇو واڳي ڇڏيان نه وات، خبر هن خواب جيان مون کي آهي ڪل ڪڙات، 13 رتيون ٿو ڪڍان آهيان عقل ۾ آفات، نڪي گهاٽ گهڙيل هو نه ڪا هئي رڪ روات، نڪي ڏينهن ڏسڻ ۾ نه ڪا راول رات، نه ڪا هئي مسجد ملڪ ۾ نه ڪا لبيڪاڻي لات، نه ڪو ڏينهن ڏسڻ ۾ نه ڪا راول رات، ملائڪن کان به مهند هئي ڪا بابو سندي بات، التحيات لله والصلوات والطيبات، حسن ڪامل انهي ڪڇ ۾ سڄڻ انهي ساعت، سڃاڻان ٿو ساڻ جي تون وڏو آهين وڇائت، جڏهن نه پيا ڦٽي پرڀات، تڏهن لڳين لئون. اسان وري ٿورو سر بدلايون ٿا، هينئر موسم به اهڙي لڳي پئي آهي، سر سامونڊي ساوڻ فقير. فقير چوندو سامونڊي سڀوڙا منهنجا جاوي وڃن جام، ٻيڙا ٻڌل ٻيٽ تي غورابن گدام، او سوڍي سڌيون سور جون ۽ سفر سنبيريام، هلڻ وارا سپرينء جي پرهي پنڌ پوندام، پرين تي پرديس ويا جيڪي روئي رات رنجام، هول جي هينئين جاتي ويهي ڇوهه ڇنڊيام، اڄ کامي من خاڪ ٿيو، ٻيا وڻجارا وٽام، ويچارا وڻجارا ويا ڇني سڱ سندام، هو ڏاڍا جي ڏکن جا ڏنا ويهي ڳنڍ ڳنڍيام، هاڻ پکين ۽ پرديسين جا ڪهڙا مڙهه مقام، جتي مريا اتي کاڌا جا کنڀڻ جا فرسان، او سامونڊن جا سانوڻ چيم ڪري ننڍڙي هوندي کان نشان. خير سان جا وڻجارا وطن، ڪل شيون عليها ترجعون انهي تر ترن، اهي سڏ منهنجا سانوڻ جي منا اڳي وڏا گامن، او جي جياريو جن منهنجا سامونڊي اٿئي سفر هليا، منهنجا جي جياريو جن. او بگي گوندر گوڏ. هاڻي ٻنهي دوستن کي اجازت آهي ڀلي پنهنجي. ڪنهن شاعر چيو آهي، جو قوم جيئاري اهو جيئندو رهندو، جو عام اجاري اهو جيئندو رهندو. مون کي تاريخ ۽ تقدير ڏني پڪ آهي، جو سنڌ سنواري اهو جيئندو رهندو. غريب گدرو ان جي لاء به اهو آهي ته جتي به محفل هجي، جتي به سگهڙن جي ڪچهري هجي، جتي ته محبتن وارن ماڻهن جا ميلا هجن ۽ اتي هو پنهنجا مختلف انداز ۾ انهن جي دلين کي کٽيندو آهي. آئون گذارش ڪندس غريب گدرو کي ته اچي ڪجهه مزاحيه، ڪجهه سندس فن. جاني شال جيئي، اچي پير اڱڻ تي، ڏينهاڻي ڏيئي، مون اکين ۾ ايئن ٻئي مرادون ماڻيون. ڀلي آيا ڀلا پرين، جيئري جاني يار، ويٺي جني ورهين ٿيا، کوڙين ٿيا قرار، ڌڻي ڪجم ڌار، پاڙو تين پرين کان. ڀلي آيا ڀلا پرين، منجهان ويل نه ويئي، مونجهاري جي من ۾، اڄ رتي ڪانه رهي، پوء ويا لڙ لهي منهنجي محبوبن جي ملڻ سان. هاڻي اسان آجا ڪري ايندي پروڙ، ته هو سگها سائتن هڪڙي. چارئي پهر چور، سدائين سيد چوي، سناسي نه سور، جوڳي ساڻ ضرور، جيڪي لڪا ڀڙو لوڪ ۾. ويچائي ٿو چوي ويهي ويراڳين جو مون ويري ٻڌم حال، ته انهن جا ڌاڳا ڌوڙ ڌڪ ليائي جاڳوٽيا زوال، ڄاڻي ڄاتائون ڇڏيون چوٽا چڱي چال، ويچارا وجود جي ڪنهن نه ڪنهن سان ڳالهه، ناگا ٿي نهال لڪا گهڻو لوڪ ۾. ڀيٽائي ٿو چئي ٽي ڏٺم ڪائن، ديهون دانهين رن، ميڙيو پڻج ڪاٺيون، ٿا جوڳي جلائين، سنديون کامڻ کپرون. جي ميدان ۾ لاشڪ پيا لهي، تن کي ساري رات سيد چوي، گوندر ساڻ ڪهي، ڪريو سيڻ سهي، جيڪي لڪا گهڻو لوڪ ۾. ڀيٽائي ٿو چئي پيا ڪنهن پريء سٽي جي سيد جي ڌاڳا ڌوتائون، اڀي الک سامهون، ٻانهون ٻڌائون، روح پنهنجو. ڀيٽائي ٿو چوي ڪاري ۾ ڪرم اڄ وريو ويراڳين جو، جوڳين جاٽائون پنيون، هو هلي ويا حرم، سي دائم جهليو دم اڄ لڪا ڀڻو لوڪ ۾. ڀيٽائي ٿو چوي ٻاهرين ٻئي، انهي جون من مرادون پنيون، جوڳي جنهن جاٽا کي، سي سکيا سڀيئي، ڄڻ سمانا سيئي جيڪي اڄ گرو گڏجي آيا. ڀيٽائي ٿو چرن ٿي سڪ سيد چوي تيرهين ڏي تمام، ڍنگا لوٽي گودڙيا، جڙ پيتائون جام، ڪيائون اي ڪلام جيڪي لڪا ڀڻو لوڪ ۾. ڀيٽائي ٿو چئي چوڏهين ڏي چلي آيو جوڳي مٿي جوء، اندر آديسين ڪي ڪا لڳي سين سکوء، راولي ني روح جيڪي لڪا ڀڻو لوڪ ۾. ڀيٽائي ٿو چئي پهاڙي پنڌ ريڙهي اڄ سامين هئي سدا سدا، ڪري آيا ڪاپڙي، هو منجهان گام گدا، پوء ڏهه ٻول ٻڌا جيڪي لڪا ڀڙو لوڪ ۾. ڀيٽائي ٿو چئي سامي سورهين ڏيندا ڪاموري ڪاهين، چوٽا چاڙهيو چيلهه ۾، هو سنياسي ساهين، ڪين قتيل ڪڇن کان، نه لاهوتي لاهين، اهڙي پراهين جيڪي لڪا ڀڙو لوڪ ۾. ڀيٽائي ٿو چئي ته. سترهين ڏينهن سانڀايون وڃي سامين سٽائون، ڪڙا ڪچ ڪولن ۾ ڳولهي گتائون، هئا ديسي اٿي هليا، جوڙي جاٽائون، سي سڪ نه سلتائون، جيڪي لڪا ڀڻو لوڪ ۾. ڀيٽائي ٿو چوي ارڙهين ڏينهن اٿي اڄ ڌاڳن کي ڌوئي، سي سامي سکن سنڀريا، اڄ ڪرت ڪڏهن ڪوئي، اٿن سور سماجو، جڳت ۾ جوئي، سي اورين ڪي سان ڪين ڪي، منهنجا سنياسي سوئي، لنگهائين لطيف چوي، اڄ رات سڄي روئي، پوء سامي سڀوئي، جيڪي لڪا ڀڻو لوڪ ۾. ڪا پرواهه پاري جي نه ڪا گرمي، ڏسن گهاٽي ڀلاري ڀونء، بناوت ۾ بڻي اهڙي جو ڇا چئجي. سندم هن سنڌ جي ڌرتي وڻي اهڙي جو ڇا چئجي. ڪري سرمو کڻي پايان پڻي اهڙي جو ڇا چئجي. امن جا طالبو آهيون نه ڪنهن سان جنگ ۽ جهيڙو اڇي دل ۽ اڇا ڪپڙا متل محبوب هي ميڙو. امن جا طالبو آهيون نه ڪنهن سان جنگ ۽ جهيڙو اڇي دل ۽ اڇا ڪپڙا متل محبوب هي ميڙو. ڀٽائي ڀٽ ڌڻي بلڪل اسان سان يار ڀون ڀيڙو عجيبن کي نه عادي ڪا اڻي اهڙي جو ڇا چئجي. سندم هن سنڌ جي ڌرتي وڻي اهڙي جو ڇا چئجي. ڪري سرمو کڻي پايان پڻي اهڙي جو ڇا چئجي. تتي ڪاڙهي پگهر واهي ڪماندن جون ڪٽايون ڪن لٽا ڌوئي ڌمالي پو ڏيو سي پا سلايون ڪن اڱڻ اوٽا اجاري سي سويلي سان صفايون ڪن ٺهي ٿي تيل سرمي سان ڦڻي اهڙي جو ڇا چئجي سندم هن سنڌ جي ڌرتي وڻي اهڙي جو ڇا چئجي ڪري سرمو کڻي پايان پڻي اهڙي جو ڇا چئجي. اڄ گل فتح جي بن جي اول جي ڏينهن آڳاٽي ڪڏهن ڀلجي ڪندا ناهن قداور پوک پاڇاٽي. نه ڪا پرواهه پاري جي نه ڪا گرمي ڏسن گهاٽي ڀلاري ڀونء بناوت ۾ بڻي اهڙي جو ڇا چئجي سندم هن سنڌ جي ڌرتي وڻي اهڙي جو ڇا چئجي ڪري سرمو کڻي پايان پڻي اهڙي جو ڇا چئجي. مکڻ منت مٿي ماٽي نهي را. اوهان ڏيٺا ڇپر ڇانو، ڀلا ڀونگا ڀلي بنگلي سان ڪر ڀيٽا. چرن گاهن جي چوڌاري گهرن پاسي گهمن گهيٽا. وٺي بارش اتي گهاٽي گهڻي اهڙي جو ڇا چئجي. سنڌ ۾ هن سنڌ جي ڌرتي وڻي اهڙي جو ڇا چئجي. قسم سان ير اسان ڪيڏانهن نه پاتي يار جهاتي ڪا مکڻ ڌارا نه کاڌي سون ڪڏهن بلڪل بناتي ڪا. نه ڪي اکروٽ ايلاچي نه گهرجي ناسپاتي ڪا عطا ڪيئي ڪڙالي ڪم ڪڻي اهڙي جو ڇا چئجي سندم هن سنڌ جي ڌرتي وڻي اهڙي جو ڇا چئجي ڪري سرمو کڻي پايان پڻي اهڙي جو ڇا چئجي سندم هن سنڌ جي ڌرتي وڻي اهڙي جو ڇا چئجي. ڀٽائي جي رسالي کي، ڇو ته مڃي ٿي کيس پوري پرٿني اهڙي جو ڇا چئجي، سندم هن سنڌ جي ڌرتي وڻي اهڙي جو ڇا چئجي، ڪري سرمو کڻي پايان پڻي اهڙي جو ڇا چئجي، سندم هن سنڌ جي ڌرتي وڻي اهڙي جو ڇا چئجي. سيد چئي سندم نه ڪل پڇين ٿو ڪهڙي. بالا پوء نه من جي پڙهن ورد وري فلهم اجر غير ممنون لاهه جي پورب منجهه پچن. ري رخصت رام جي ٻيو ڪين ٻجهن ان الله هو الرزاق. خند ڪري گا بند همه هوشيارا زنت ڪا زيب سهاوي صيب سجن بي عيب اپايا غيب غمي غم خوارا ترن ڪا طور ديکا هي مور گيا ڇپ ڇور جيون چل چور گهني ڪوئي چارا صدر دل صاف لطيفي لاف نها تنگ ناف تيرا ڪوه قاف بڙا پڙ لارا. ڪنئر ڪي ڪٽ گهمي دل جهٽ ڀنگي منهن مٽ مٽي ۾ لٽ هوئي گم گارا رخش گلفام نبوت نام ٽري ٺم ٺام گنئر گهت گام گنيارا نبي ڪا نور هويا مشهور ڪيا مسرور ملڪ مختارا شفيع ڪي شان اوپر فرقان مڪا رحمان ٿيا قربان جملي جڳ سارا حمل دن رات نبي ڪي نعت پڙهو صلوات بڪلمه بات ٿي سي ڇوٽڪارا لا اله الا الله محمد رسول الله. رسائجن، اچو ته درد ڳائجن، اچو ته درد ڳائجن. آئون گيت جي لاء گذارش ڪندس شريف لغاري کي ته هو اچي پنهنجي مڌر آواز ۾ اسان کي گيت ٻڌائي. شريف لغاري. لڙڪ منهنجا ڪير اگهندو، ڪير آ منهنجو هتي او ڪير آ منهنجو هتي. حال منهنجا ڪير پڇندو، ڪير آ منهنجو هتي. لڙڪ منهنجا ڪير اگهندو، ڪير آ منهنجو هتي او ڪير آ منهنجو هتي. پنهنجا به پنهنجا نه ٿيا ڏس ته ڌاريل به ڌڪيو ڪو به ناهي يار ساٿي وقت ڪاٽيان پيو ڏکيو مون کي پنهنجو ڪير چوندو ڪير آ منهنجو هتي حال منهنجا ڪير پڇندو ڪير آ منهنجو هتي ڪير آ منهنجو هتي او هتي او ڪير آ منهنجو هتي. مان اڪيلو هن دنيا ۾ ۽ دنيا مون لئه اڪيلي. مان اڪيلو هن دنيا ۾ ۽ دنيا مون لئه اڪيلي. ڪو به ناهي حال محرم ۽ نه ڪوئي ٻانهن ٻيلي. مون کي پنهنجو ڪير چوندو، ڪير آ منهنجو هتي. لڙڪ منهنجا ڪير اگهندو، ڪير آ منهنجو هتي او ڪير آ منهنجو هتي. حال منهنجا ڪير پڇندو. مصطفيٰ مان جي مران پوء ڪير ڏيندو هي ڪفن طاهريء جي لڙڪ منهنجا ڪير اگهندو ڪير آ منهنجو هتي او ڪير آ منهنجو هتي حال منهنجا ڪير پڇندو ڪير آ منهنجو هتي لڙڪ منهنجا ڪير اگهندو ڪير آ منهنجو هتي او ڪير آ منهنجو هتي. بنا نسخي آهي، ڏهن سيتن جو آهي. هي سڀ اهل علم ويٺا آهن ۽ تمام سگهڙ وڏا وڏا ويٺا آهن. اسين شائق سکون پيا ۽ بسم الله الرحمٰن الرحيم سک سهارو سردار سهڻو سک سگالو سرس ڪلا ڪامل ڪڪور ڪورا ڪڪر ڪارا ڪس گل گلا لک گدام گهيرا گام گور گس دک دلدار دور دائم دل دورو دس هر هر حاڪم هڪ هئا هار هالا هس موڪ مالا موهه مارڻ. لوٽ خدا بس، لوڪ لڪارا لک لالڻ لال لئه لس، روح ريحان رس سدا رحمت الله روح ۾. بسم الله الرحمٰن الرحيم. هري جو نالي ٿي خاڪ، آئون سڀني پرين سهڻو آهيان، ماڻهو مون ٿين مشتاق، هاڻ مستي ٿين مزار، سڌو ٿي هل مون سون سان. ٿي سڌو ٿي هلان ٿو سون سان، پر سون تو ۾ ناهي سوت، پرايا اجايا ٿو عيب اگهاڙي، موڳا تو ۾ ناهي مت، پرائي چورت تي ٿو تون چڙ ڪريان، دين ايان دولت، آئون مٽي مان ٿو سون بنايان، يا ٿي رب سندي رحمت، ڪوڏر ڪهاڙا واهلا وڃرايا، ڏس رب سندي وحدت، وڏن ماڳاڻا ملڪن ۾ ڏس درن مٿي دهشت، تارون تندون ريل گاڏيون ڏس موٽرن لارين جي لڳت، تون جڏو ٿيو پيو هڪڙي جاء تي توسان سون ڪري سگهت، هاڻ هوڏ ڇڏائڻ ڪندنس پٽيل ڪندو وي پڌرو. سوال جواب ٿي پڌرو ڪجي ته پڪ وڃان سون ايان صدر، آئون سون سبيلن ۾ ورهائي جا ايا ٿي پيغمبرن جي پر ٻيو آئون هميشه رهندو آهيان حاڪمن وٽ سي ڪامل منهنجا سڃاڻن قدر سڀ ڪو مون کي چمي چشمن تي رکي جاکيو منجهس جگر ڌوڙيون دگليون هيرا هار ڀولا پائن پيسر لٿون نورا سون ساڳي والا ڪن وڳر مرجان مينا موتي ماڻڪ جهومڪ جهوڙا ڪيو جهالر ٻيڙا ٻانهون ڇلا مڏيون ڪنگڻ ڪٺماليون ڪن ڪڪر هس ڪڙولا هورون پائن يادي سون ساڳي سون سڳر آئون سڀ جڳ ۾ سون سوهان تون مون ٿيو چئي منڪر روزي پاڪ رسول جي تيري جوڙا ڏس جوڙ توکي لوهه ڪٽي لوڙ ته به سمون ٿيندو مون سون سان تي سمون ٿيان پيو تو سون سان تنهنجي مون کي ڪنا ناهي ڪاڻ آئون لوهه لکي سري اي مون سان ايڏو ويهي تندو نه تاڻ گاڏڙ ٽيئر مرڪ مشير اڃا روز سڻان رب جي رياڻ ٻيو مون کي لوهه محفوظ لا مڪان ۾ پرهو رکايو پاڻ جت ٿيندي عملن جي ڀيٽ اتي مٽيندو ميزان جو ماڻ قرآن شريف تي آهي نه سائين ميزان اتي مٽيندو ميزان جو ماڻ سير صائمي مڻ ماسو ڪانٽو نه رکندو ڪنهن جي ڪاڻ منهنجي منزل توکان مٿانهون آهي تو ادا ڇو ٿيوئي اڻ ڄاڻ توکي ڪنجن ڪلفن ۾ قابو ڪريو ونگيو ويٺو يا منجهه وتاڻ تون اصل ۽ کيتي جي کاڻ جو لڙي ٿو مون لوهه سان. هي لڙا ٿو تو لوهه سان تان سون يا سچ سير جاء اٿي منهنجي جنت ۾ جي شرابن طهورا پاڪ پيئن پنير سوراگر پيالا سون جا اٿو چون عقل مشڪ امير جڏهن پنجتن پاڪ پيدا ٿيا هئا درد سي دانا ٿيا هئا دلگير هئا سونا ڇت ڇڳيرن تي ات به وچ ۾ ويٺو هوس آئون وير توکي حياء هجي ها ته مون سان هن نه ڪرين ها مرد مئي آهيان مامير هاڻ قاضي چئي ته مون سان قرب رک ته پاڻ ٻئي پيئون کلي کنڊ کير هاڻ وقت آيو اٿئي آخير ته ڪلمون کڻي ياد ڪر قلم ۾. سائين قاضي جو بهتا وري اهو قاضي جيڪو سوال جواب وري چانهه ٺاهين چٽ ڪيا مون کي سڀ ڪو عزت ڏي ٿو امير آئون مشهور اهيان ملڪن ۾ مون کي وڏا پير وزير آئون سهڻي سٺي سلڇڻي ماڻهن کي کنڊون پياريا کير ٻيو نيرون نون ناشتا ڪرايان پوء ساهه ٿين سڌير ٻيو ڪامورا گهرايو وٺن ڳوٺن ۾ ڪريو نيڪ نظير گلا ڪندي ته گناهه ٿيندي مٿان قاضي قادر رب سٺو ٿي قدير سچ ڏني جو سير تن کي لهه لوڏيندي ڪين کي تي لهه لوڏيندي ڪين ڪي تون بنهه ۽ بدنام چرس ڀنگ وانگي بڇڙي نشو تنهنجو نام ڪهڙي چڱائي تو چانهه مان جو غريبن جا گهر ڦٽائي ڪري گام رت چوسيو ڪڍي رڳن مان طلب نه ٿيندئي تاب ڪري ڪني ڪيان تو مونجهائي ڇڏيان ماڻهن کي چانهه چئي ٿي ڇو مون مونجهايو آ ماڻهن کي ماڻهو مون تي پاڻهي ٿيا آهن مستان جنهن چسڪو چکيو هوندو مون چانهه جو سو هر ڪو هوندو حيران ٻيو هلي ڏس هوٽلن ۾ آئون غريبن جو آهيان گذران دم ڪچليون ڪوپ سان سر ٻيا سرس مجا سامان جڳ پٽيون مجھان ميدون جا باغ بنيا بستان ڪي اسپيشل جو رکيو وين آسرو ڪي سليماني گهرن سلطان کلن پيئن خوش ٿين پيا آدر ڪن انسان. گولا بتيون حسن هزاري ڪن پيا شعاع شمعدان تون مهرا ڏي ٿو مکين جا اهو تنهنجو گندو آهي گمان رکيون هميش ويهن ٿيون مٺاڻ تي مٺو نالو ٿي نبي جو ٻيو مٺي تي ٻيو مٺو نالو ٿي نبي جو ٻيو مٺي محبت سڀ ڪنهن کي وڻي جنهن مان مٺو آهي رب رحمان. تون ڪاري رنگ مان ٿو ڪينون ڪرين جي ڪاري رنگ تان آهيون قربان. ڪاريون سينڌون ڪارو سرمو ڪارو ڪجل جوڳ نينهن هڻي نشان. ٻيا ڪارا ڪڪر اٿي اڀ ۾ جڳ ميگهه ڀرين ميدان. ٻي ڪاري ڪملي اٿي ۾ رسول جي ڏس شافع جو جان. ٻيو ڪارو گلاف تي گراف پلا جو ڏس ساري رات پڙهن سبحان. سدائين سونهن پيا سيت ۾ ڪارا اکر قرآن. مولا بخشيندو مان ڇو ٿو چغليون هڻين مون چانهه ۾. جي چغليون هڻان ٿو سو چانهه تي چانهه تو مان ڪهڙي چڱائي جھڳا ماڻهن جا ڍڙ ڪري کاڻي ڇڏي کائي ٻنهي باقف ناس نسوار اهو تنهنجو تي حرص هوائي ٻي جا چٽي پئي آ تو چانهه جي تي ڇڏيو پئسو نه ڪو پائي خرچ تنهنجو خراب آهي جهڙي شيشن جي سنوائي ٽي دفعا چانهه کپي ٿي اٽو هجي نه هجي خرچ تنهنجو خراب آهي جهڙي شيشن جي سنوائي انڌو مڏو لولو لنگڙو پٽيو سٽيو ڪري پيو تنهنجي پورائي ڇو جو ڪوسي پي ڪمزور ٿيا جن کي وٺي وئي آ هيڻائي. سڀني جي ڊوڙ آهي ڊاڪٽرن. مون وٽ جن جي ٿي پيا، ڪيستائين ڪمائي. تنهنجي شڪل ڏسڻ اسان کي شرم پيو اچي، تون درگاهه پيو ايندين، دٻائي هاڻ ڏاهي ڇڏ، ڏگائي نه ته ڪڍي ڇڏيندوسين ڪنڌاري ڏانهن. سائين هڪڙو هاڻ چند. گل، ڪچاري قرب واري ٿي، ڪٿي قصا قرارا گل. ڀٽائي گهوٽ بيتن ۾ ڀيٽي ڀوندا ڪيا ڀيڙا. ڀٽائي گهوٽ بيتن ۾ ڀيٽي ڀوندا ڪيا ڀيڙا. سخي سورهيه سدا سمجهوئي، سنڌي سنڌ جا سگهارا ڪل. ڪچاري قرب واري ٿي، ڪٿي قصا قرارا ڪل. متي محفل مزي واري، ويٺا من دا مونجهارا ڪل. سڄڻ ساري سڻايا ڇا سوين سروي جنهن سالڪ. سڄڻ ساري سڻايا ڇا سوين سروي جنهن سالڪ. هي ڪارونجهر کان ڪهي آيا ڪينجهر سرگج ڪنارا ڪل. ڪچاري قرب واري ٿي، ڪٿي قصا قرارا ڪل. متي محفل مزي واري، ويٺا من دا مونجهارا ڪل. خير محمد خاص آيا خاص جادو کيرون دن کي. خير محمد خاص آيا خاص جادو کيرون دن کي. جڏو بزم هن ۾ ٿيا ڀيڙائي ڀلي آيا ڀلارا ڪل. ڪچاري قرب واري ٿي، ڪٿي قصا قرارا ڪل. متي محفل مزي واري، ويٺا من دا مونجهارا ڪل. شهر ۾ شرمائي ڏسو منهنجي هيڏي اک ڪانهي ۽ هاٿي جي ٻچي کي هرڻو جيڪو آهي. منهنجي هلڻي هاٿي جي پهريون نمبر هوندي آهي پر مون چيو ته اڃا ٻچي جي هلي ان کان وڌيڪ هوندي آهي. جڏو اکين جي هڪ اشاري سان اصول ارمان ۾ آهو، جڏو حبيبن جي هلڻ اڳيان ۽ هرڻن هار حد ٿي وئي، سڄڻ نڪتو وجهي سرمو ڪري سينگار حد ٿي وئي، سوين سوري چڙهيا سوري سڙي بازار حد ٿي وئي. جڏو جاني جي جوت جلوي سان جلي ويا ڪئين جبل جاڏا. ادا جاني جي جوت جلوي سان جلي ويا ڪئين جبل جاڏا. خاص خيمن خرن کاڌا اي خوشي تي خار حد ٿي وئي. سڄڻ نڪتو وجهي سرمو ڪري سينگار حد ٿي وئي. سوين سوري چڙهيا سوري سڙي بازار حد ٿي وئي. ادا عشق جي ڳالهه آهي. مون کي چيو عشق جي ڳالهه ٻڌاء منهنجو مون کي ڪهڙي خبر جنھن کي لڳيون هونديون اکيون انهن کان پڇ. شهر منهنجو ته عشق خبرون انهي کان پڇ اکيون جن جون اڙيون هونديون. الائي غمن ۾ آ گذر جن جو گذاريون جن گهڙيون هونديون. اهي عشق خبرون انهي کان پڇ اکيون جن جون اڙيون هونديون. انهي جو وقت ڪيندو گذري. ڪلو اٿي ويٺي اٿن آدي منا وسري نه تن مادي. اٿي ويٺي اٿن آدي منا وسري نه تن مادي. جڏو روئڻ تي سي رهن راضي ۽ روئڻ ۾ تن رڙيون هونديون. اهي عشق خبرون انهي کان پڇ اکيون جن جون اڙيون هونديون. ادا غمن ۾ آ گذر تن جو گذاريون جن گهڙيون هونديون. ڇو ٿا روئن؟ جڏو چڀي چشمن ڪيا چورو کجي کامي بنيا کورو. ادا چڀي چشمن ڪيا چورو کجي کامي بنيا کورو. پتو تن کي سدا پورو اي پري جون جن پڙيون هونديون. اي عشق خبرون انهي کان پڇ اکيون جن جون اڙيون هونديون. غمن ۾ آ گذر تن جو گذاريون جن گهڙيون هونديون. شاهه صاحب جو بيت ته ڪنڊي ڪلين وچ ۾ جڏهن هنيائون. ڪلي ۾ مڇي کي پئجي ويندي. شاهه صاحب چوي ٿو ته ڪنڊي ڪلين وچ ۾ جڏهن هنيائون. موت نه ماريائون ۽ ڏور ڏئي آ ڏک جي. پر جدو ڪنڊي ڪلين وچ ۾ جڏهن آئي جن، ادا موٽي مون پرن وري ڪڍڻ جي ڳالهه ڪئي. پر اهي آهن ڪليون، ڪلي جا جيرن کي چئبو آهي. مصرع ۾ چئي ٿو ته گهورن گوليون گلي جن ۾، حسين هنر هلي جن ۾، هي بارود ٻيو، هو بارود ٻيو. چئي ٿو ته گهورن گوليون گلي جن ۾، حسين هنر هلي جن ۾، ادا اهي ڪنڊيون جن کي ڪلي جن ۾، ڪلئي ڳالهيون ڪريون هونديون. جي عشق خبرون انهي کان پڇ اکيون جن جون اڙيون هونديون، غمن ۾ آ گذر تن جو گذاريون جن گهڙيون هونديون. ادا توب جي جي اڳيان پکي بچي سگهي ٿو، ڇو توب جي گسي سگهي ٿو، پر محبوب اڃا عاشق نٿو بچي سگهي. مصرع ۾ چئي ٿو ته نشانو ڏيان نگاهن ۾ پيري تائين پڇان، ڄمار ڪري وڃي ٿو. پٺ ورلگي رهندو منهنجي فتح خان جي ڪچهري ۾ پڙهيو مون کان. فتح خان پڇيو ته ڦٽ لاء منهنجو ٻرو ڪيئن رهندو ٻارن کي چئبو آهي انهن ۾ جيڪو ڦاٿو اهو ڦتڪ نه ڏيکاري. ها ها. ادا هتي ٻڌائجو توجه جو دوست ڳالهايو گهٽ. جڏو نشانو جا نگاهن ۾ پيري تائين پڇان ۾ جڏو ڦاٿا ڦٽن جي ڦاهن ۾ اي ڇٽڻ ڇا جا ڇڙيون هونديون اي عشق خبرون انهي کان پڇ اکيون جن جون اڙيون هونديون غمن ۾ آ گذر تن جون گذاريون جن گهڙيون هونديون. جڏو بيهه جا ٻار ٿين بارا کلڻ خرمل کائڻ کارا. جڏو بيهه جا ٻار ٿين بارا کلڻ خرمل کائڻ کارا. جڏو چڳيا تن جا چوڻ چارا اي چکي جيڪي چڙهيون هونديون. ادا عشق خبرون انهي کان پڇ اکيون جن جون اڙيون هونديون. غمن ۾ آ گذر تن جو گذاريون جن گهڙيون هونديون. ها ادا. استاد هاڻي اهو ٻڌاء. پير سائين شفقت الله شاهه هو ڇو ته بادشاهه هئا. هن پڇيو ته فقير رڳي ماء هيس ٻئي به ڪنهن هدايت ڪيس. فقير جو ٿي ٻيا به ڪندس. پوء 1303 ۾. فقير بيت چئي ڇڏيا آهن، وري اهو چئي ٿو وري مون کي ڪم ٿيندو. 13 63 ۾ فقير ڪم چئي بيت چئي ڇڏيا ۽ پير صاحب به انهي ۾ پيالو پي ويا، پوء ڪچهري ٿي يا نه ٿي ڪتاب ائين ڪونه ٿو لکي. هاڻي فقير اها ڳالهه پيو ڪري جيڪا سائين چيو هيئن ڪر. هاڻي سڄو جهيڙو آهي پر آخر آيو آهي. فقير چئي ٿو ته مان مت ڏٺي سڻ هير ڌي آهي ڪنهن تون ڪم ڪمان ديڙي مدي ڳالهه ڪنون جهل الائي حمل فقير آهي مدي ڳالهه ڪنون جهل جهل رهيا پل پل ٻيٺي سمجهان ديڙي ستي لوڪ تي ڳوڳيا ٻوڪ چندي جهنگ جهوڪ.